بالادستي آهي، توهان جي جيڪا سنڌ سان ٻچو معيار آهي، ان کي اسين مڪمل طور تي رد ڪيون ٿا ۽ سنڌ ڌرتي جيڪا آهي، ڌرتي جا جيڪي وسيلا آهن، ٻيٽ، گئس، بجلي، پاڻي جيڪو به آهي، سامونڊي پٽي اها سنڌ جي ملڪيت آهي ۽ ڪنهن به قيمت تي اسين پنهنجي سامونڊي پٽي خاص طور تي ٻيٽ وغيره تان اسان جيڪو آهي ته ڪنهن به صورت ۾ هٿ نه کڻنداسين. اوهان جو جيڪو آرڊيننس آهي اهو جيڪو آهي ته غير آئيني ۽ غير قانوني طور تي جيڪو آهي ته سنڌ جي مٿان هڪ مڙهيو ويو آهي. سنڌ جو عوام، سنڌ جا سياسي، سماجي ساڃاهوند مڪمل طور تي ان کي رد ڪرن ٿا. جيڪڏهن توهان هي آرڊيننس واپس نه وڌو ته هي جدوجهد، هي تحريڪ، هي سنڌ جيڪا اڄ نڪري چڪي آهي اها اڃا وسيع تعداد ۾ نڪري ايندي ۽ توهان کي خاص طور تي ايوانن ۾ ويهڻ ڪونه ڏيندي. جيڪو اڄ هي گورنر هائوس جي آڏو جيڪو آهي هي احتجاج ٿي رهيو آهي. ان احتجاج ۾ صرف هڪڙو ئي ميسيج آهي ته گورنر ۽ جيڪو آهي ته صدارتي آرڊيننس جيڪو آهي اهو واپس وٺو، نه وٺندو ته اڃا وڌيڪ طاقت ۾ توهان جي سامهون بيهي رهنداسين پر هي توهان جي بالادستي، هي توهان جي بدمعاشي، هي توهان جو ٻچو معيار قبول نه ڪنداسين.